السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهَا وَلَكُمْ فِيهَا مَنَافِعُ كَثِيرَةٌ وَمِنْهَا تَأْكُلُونَ وَعَلَيْهَا وَعَلَى الْفُلْكِ تُحْمَلُونَ۔ سبحان اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج سولیں بچو، شاہی تبیں مات و گہار۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً۔ او انسان، اگر شمارا عقل و فکر و ہوش و سلامتیں دل و دماغ ہست، گڑا اے حیوانات، انعام یعنی چارپادیں مزنیں حیوانات کہ تئی دست آیا۔ اللہ کل حیوانات دو قسم کرتگ۔ و پدا چہ ہر قسمی دو قسمی جوڑ کرتا، یکی تئی دستے داتا، یکی پہ وتا جنگل ء یلئی داتا۔ یک گوکی و گامیشی تئی کرا، دگہ یک گوکی و گامیشی و گوک و گامیشی پیمیں دگہ بازیں چیزی جنگل ء یلیاں۔ انسان دست اودا نہ رسی۔ گوانگو پہ شکارے، پہ تیرے، تپنگے، پہ تیر کمانے، پہ دامے، رپکے، چیزے اگر کسی شکار کن، بلے چہ تئی دست دران۔ انسان بوا گندن انچو تچنت کہ حد است۔ حیوانات تہا پہ شما عبرت، تعجب چیز ہست۔ یکی حیوانات وتی جند و پدا اے چیز تہا ہم عبرت ہے کہ نسقیکم مما فی بطونها۔ چہ ہمشی لاپ ء تہ چیز ما شمارا وشتامیں چیز وارینیں۔ تنگتش پہ تامے و مزہ۔ اشرا گوں شیرا بوار، اشرا گوں شیرا بوار، اشرا گوں شیرا بوار۔ شیر چہ کجا کئے؟ اے وہ ہمے حیوان لاپ ء تہ۔ وہ حیوان لاپ ء تہ دگہ بازیں چیزیں ہم ہست۔ مزناکیں، سلیں، حرامیں۔ بلے نسقیکم مما فی بطونها، چی کہ آئی لاپ ء تہا ہست، چہ ہمائی اللہ فرمان کہ ما شمارا وردنی وشتامیں چیز دیاں۔ ولکم فیها منافع کثیرة۔ و اے حیوانات کہ من اللہ شمارا داتگا، پہ شما اشانی تہا بازیں نفع چیزے ہا۔ حیوانات نفع تنا اندازہ ہے کہ اشی بول و براز ہم منی وتی کارا کہ اے ما دیہاتی مردم بگجت و شبانگ و شریک، ایشا ما زانیں کہ اے چی انت۔ ہمے حیواناتانی بول و برازاں برو و بر وتی باغ و بکلاں بدے، بہترین ثمر و فصل دے۔ چہ اے کدے کہ کیت انت، پہ بہا زورگ بیت، اے خاص نہ انت۔ مئے یک دوستے گپ جت، گوشی، ما امریکہ ء سبزی ء مارکیٹے ء شتوں، گڑا اودا من دی کہ مثلاً گہنیچیں، امباگیں یا پیمازیں یا ہمے دگہ کدو و ساماناں، یک چیزے کہ بلے یکے سرا لکھتا ڈالرے، یکے سرا لکھتا 2 ڈالر۔ گڑا اے ہم یکے قسم چیزیں، اشی 1 ڈالرے، آئی 2 پرچا؟ گوشی، اشی چہ حیوانی کد و ہاکا تقویت زرتا۔ اے زمین ء را ہاک دیگ بوتا چہ حیوانی کداں و ادا چہ ہمے دکانی کداں۔ ہمشہ اے ارزان تریں، گران تریں۔ فشو ولکم فیہا منافع۔ چدو انگت گیشتر یا چدو کمتر۔ ومنها تأکلون، و چہ ہمے حیواناتاں شما ورید۔ شمئے ہزار و یک کار ہم کنن، شمئے روزی ہم ہستن، جندے گوشتی تئی وردنے و انسان چے۔ بلاہ بلاہیں لیڈر، بلاہ بلاہیں کاریگر، 20 مردم گیرت جوکینیت، دوری دنت، ہلار و پوست و جونی کنت، سڈ و گٹ کن، برو برو۔ وعليها وعلى الفلك تحملون، او انسان، ہمے حیوانانی سرا و کشتیانی سرا شما سوار کنگ و چہ جاہاں پہ دگہ جاہاں برگ بے۔ وإن في الأنعام لعبرة۔ عبرت چیزے او انسان، تئی خاطرا اے تمامیں انتظام اللہ ذوالجلال کرتگاں، چر تو کاری گرگ لوٹی، تو آ کارا زانے؟ اگر نہ زانے، او بنی نوع انسان، کارش، اے اللہ کلام۔ اے چی گوشی انچو بکن۔ کجے تباہ ہمودا برو۔ کجا روگت کہ نیلی بو ہمودا بوشت۔ و اے تمامیں چیزانی تشریح و تعبیر ترا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانانی تہا رسی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.